جي پنهنجا وال پاڪستاني صاحب. سوشل ايڪٽو هجڻ جي ڪري هجڻ جي دوران آئون ڪڏهن ڪڏهن اڪيلو ويٺو هوندو آهيان ته پنهنجي دل کي يا پنهنجي من کي سڪون اچي يا دل کي وندرائڻ جي دوران ڪڏهن ڪڏهن آئون شعر شاعري به ڪندو آهيان سنگنگ جي سنگر هجڻ جي گڏو گڏ. اڇا. جي ها منهنجون پنهنجون سٽون آهن مون وٽ جيڪڏهن توهان چئو ته توهان کي. جي جي ٻڌايو ٻڌايو ٻڌايو. ماڻهو لڳيندو مور مٺوڙا، دل نه ميسان ٽوڙ مٺوڙا. واه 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 واه. ماڻهو لڳيندو مور مٺوڙا، دل نه ميسان ٽوڙ مٺوڙا. دلڙي مانجي يار چريء، ايتان الائي ڪيئن تيسان اڙي. الائي ڪيئن تيسين اڙي، واه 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 واڙي پنهنجا مل پاڪستاني واه. دلڙي مانجي يار چريء، ايتان الائي ڪيئن تيسان اڙي. ٽڪرا ٿي گيوان جوڙ پپوڙا، دلن ميسان ٽوڙ مٺوڙا. واه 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 واه. ماڻهو لڳيندو مور مٺوڙا. سنگت مانجي جيڪي سان لڳي ٿي، ايتان الائي ڪيئن جلدي ٽٽي ٿي. هڪڙو نابين ماڻهو ڪيئن سان گڏ هلڻ پسند ڪندو. جلدي ٽٽي وري جاء. ها ني. يار اها ته اوهان سين. ماڻهو گڏ ڪير هلي ته ماڻهو چوندو يار توهان انڌن سان گڏ هلو ٿا ڀيڻا توهان کي ڪجهه ٿي ويندو. ها صحيح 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 اڄ جي دنيا ۽ اڄ جو بيسيڪلي هلڻي پنهنجي آ نه. ها ها بلڪل صحيح. پاڻ ته فقير ماڻهو آهيون. صحيح صحيح صحيح. سنگت مانجي جيڪي سان لڳي ٿي ايتان لاء ڪي جلدي ٽٽي ٿي. جي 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 جي. مانجي لڪيرين زور جانيڙا دل نه ميسان ٽوڙ مٺوڙا. واه واه واه. ماڻهو لڳيندو مور مٺوڙا. ڪنهن نابين تنهنجي شهر ۾ رهندو ڪونهي ٺڪاڻو تڏهن هون پيئندو. اوئي اوئي اوئي. ڪنهن نابين تنهنجي شهر ۾ رهندو ڪونهي ٺڪاڻو تڏهن هون پيئندو. ڪيئن ملان آئون تين سان چتوڙا دل نه ميسان ٽوڙ مٺوڙا ماڻهو لڳيندو مور مٺوڙا. اهي چتوڙو ڪيو اهي پکي. اهو ڪونه ڪو هوندو. اڇا. نه نابين سان اکين سان نابين آهيان پر دل سان نابين ڪونه آهيان سر. اڇا. جي ها. اڇا توهان به مطلب ڪٿي اکيون اڏايون. بس اها محبت ٿي ويندي آهي ڪٿي نه ڪٿي. اڇا توهان ڏسڻ کان سواء توهان جي ڪيئن محبت ٿي وئي ٿورو. بس اهو الله کي خبر آهي ٻيو هن کي خبر آهي. اڇا. سر هڪڙو ٻيو اڃا شعر منهنجو آهي. جي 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 جي. سنڌي آهي. جي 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 جي. ڳوٺ تنهنجي ۾ ڀلي مارجي وڃان. آئون گولي مجائين نڪري وڃان. واه واه. ڳوٺ تنهنجي ۾ ڀلي مارجي وڃان، آئون گولي مجائين نڪري وڃان. صفا ائين. ها. تنهنجي نگري ۾ روز تڏهن ٿو اچان، سوا تنهنجي ٻڌاء ڀلا جي ٿو سگهان. ٻه ٽي سٽون آهن. جي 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 جي. تنهنجي نگري ۾ روز تڏهن ٿو اچان، سوا تنهنجي ٻڌاء ڀلا جي ٿو سگهان. تنهنجي دوستيء ۾ ڀلي مٽجي وڃان، ڳوٺ تنهنجي ۾ ڀلي مارجي وڃان، آئون گولي منجهان ئي نڪري وڃان. ڏاڍو بي دردي سان قتل ٿي وڃان. اڙي واهه ري واهه. اڳتي ٻڌجو اڳتي ٻڌجو. جي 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 جي. پاڪستاني پانچو چئي مون کي پرواهه ناهي. واه واه. ۽ جنهن دوست تي لکيو آهي ان دوست جو نالو به آهي. جي جي. دوستي تي شعر لکڻ ڪا گناهه ناهي آئون سمجهان ٿو خطا ناهي ڪو. ها ها ها. پاڪستاني پانچو چئي مون کي پرواهه ناهي وفا ويرمل ملي چاهي ڇڏڻي پئي. جي جي. ڇڏي ڏيندس دنيا آهي واعدو توسان ڳوٺ تنهنجي ۾ ڀلي مارجي وڃان آئون گولي منجهان ئي نڪري وڃان. واه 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 واه. هي مطلب شاعري پانچو مل پاڪستاني جي. جي جي. اهو سنڌي اڳ ۾ چا توهان جيڪو ڍاٽڪي مارواري سڻائي اهو. اهو به منهنجي. سڀ اوهان جي. جي جي. معني ايڏا وڏا شاعر ٿي ويا آهيو ڪي. مالڪ جي مهرباني آهي تڪبر ناهي ڪرڻو. اڇا صفا ائين. جي جي جي. تو معني اوهين ليڪا لنگهائي ويٺا ها. ڪٿي ڪوئي ڦريو ٿا. بس جيڪڏهن ڦري آيو ته عشق هو انڌو ٿو. ها انڌا اوهين جي اوهين اڳي هو. ها پرين شاڪر جون سٽون آهن. جي جي جي. هاڻي هلون ٿا معزز شاعرن جي ڏي. جي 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 بلڪل. پر منهنجون سٽون الائي توهان کي پسند آهن يا نه توهان ڀلي پاڻ وٽ رکو نه رکو. ٻڌايو ٻڌايو. رکو نه رکو پر هاڻي ساگر صديقي آهي ۽ اهو پروين شاڪر آهي ان ڏي هلون ٿا پيا. جي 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 جي. ان ڪي نظرون ۾ فرق اب ڀي نهين ساقي. جي. ان ڪي نظرون ۾ فرق اب ڀي نهين ساقي. جي. بس اتنا ڪي پهلي وو مڙ ڪر ديکتي ٿي اب ديک ڪر مڙ جاتي هين. ديک ڪر مڙ جاتي هين اوئي هوئي. ساگر صديقي جون سٽون آهن ته هي دعا ياد مگر حرف دعا ياد نهين ميري نغمات ڪو انداز نوا ياد نهين. مين ني پلڪون پي در يار ڪي دستڪ the هين مين وو هون ساحل جسي ڪوئي صدا ياد نهين زندگي جبري يون ڪاٽي هي مسلسل ڪي طرح. जबरे यूं काटी है मुसलसिल की तरह, पाई है जाने किस जुर्म की सज़ा याद नहीं। आओ एक सजदा करें आलम मदहोशी में। वाह वाह। आओ एक सजदा करें आलम मदहोशी में, लोग कहते हैं सागर को खुदा याद नहीं। वाह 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 रे पांचो मल पाकिस्तानी वाह। आखिरी शेर मुंहिंजो फेवरेट आहे। जी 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 जी। मैंने माना कि जनाब पीता हूँ ज़िंदगी का अज़ाब पीता हूँ। ओए होए। मैंने माना कि जनाब पीता हूँ ज़िंदगी का अज़ाब पीता हूँ, रोज़ नए सर हिसाब हो न सका, रोज़ नए सर हिसाब हो न सका, इसलिए बेहिसाब पीता हूँ। ओए होए होए। लोग लोगों का खून पीते हैं, फिर भी शराब पीता हूँ। ओए होए होए होए। वाह रे पांचो मल पाकिस्तानी वाह, वाह रे पांचो मल पाकिस्तानी वाह। वरी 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 थी वञे इहो, इहो वरी। सर, मैंने माना कि जनाब पीता हूँ ज़िंदगी का अज़ाब पीता हूँ, रोज़ नए सर हिसाब हो न सका, इसलिए बेहिसाब पीता हूँ। लोग लोगों का खून पीते हैं, मैं तो फिर भी शराब पीता हूँ। वाह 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 रे पांचा मल पाकिस्तानी वाह, वाह रे पांचा मल पाकिस्तानी वाह। ॿियो को तव्हांखे सिंधी शाइर वग़ैरह यादि हुजे? भिटाई जो। शाह अब्दुल लतीफ़ भिटाई जो सुठो आहिनि ऐं मुंहिंजो फेवरेट शाइर रहियो आहे डॉक्टर आकाश अंसारी रहियो आहे। जी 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 जी। ऐं ॿियो शंकर सागर फेवरेट शाइर जो दोस्त रहिया आहिनि, साईंदास सांद आहे। पोइ तव्हां इन्हनि में जिन्हनि जो चओ। हा, बसि बिस्मिल्लाह कयो। साईंदास सांद जो सुठो आहिनि। जी। दिलबर तोखां धार रहूं था, नंधण का ॼण ॿार रहूं था। वाह वाह। दिलबर तोखां धार रहूं था, नंधण का ॼण ॿार रहूं था, परे किनाई पधरा आहियूं, परे किनाई पधरा आहियूं, कदी में आसार रहूं था। कदी में आसार रहूं था। जी। गोच न थींदा, गुल न थींदा, टुटल वण जा टार रहूं था। गोच न थींदा, गुल न थींदा, टुटल वण जा टार रहूं था, जानीअ खे जीताइण लाइ, जानीअ खे जीताइण लाइ, हाराईंदा रुगो यार रहूं था। हा दिलबर तोखां धार रहूं था, नंधण का ॼण ॿार रहूं था, सोई असांखे लेखे ई नथो। जी। सोई असांखे लेखे ई नथो, ॾींदा जंहिंखे प्यार रहूं था, दिलबर तोखां धार रहूं था, नंधण का ॼण ॿार रहूं था। वाह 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 वाह। आकाश अंसारी मां थी वञे। जी, डॉक्टर आकाश अंसारी जो सुठो आहिनि। त तूं जीअं विसारे वही रे प्रीं, तीअं विसारण मुंहिंजे वस में न आ। तूं जीअं विसारे वही रे प्रीं, तीअं विसारण मुंहिंजे वस में न आ। तोसां ख़यालनि में पर पुठ परचाएं रुसां, तोसां ख़यालनि में पर पुठ परचाएं रुसां, रूभरू चवण मुंहिंजे कुझु वस में न आ। तूं ग़मनि में न अचें त ख़ुशी में ता, मुंहिंजे दर्दनि सां तुंहिंजो वञे बि त छा। तूं ग़मनि में न अचें त ख़ुशी में ता, मुंहिंजे दर्दनि सां तुंहिंजो वञे बि त छा। मां अकेलो अकेलो रोई थो सघां, पर अकेलो खिलणु मुंहिंजे वस में न। वाह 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 वाह, हाणे पांचो मल पाकिस्तानी वाह। भिटाई साहब। जी, सिंध जो इंतिहा मौजूद शाह अब्दुल लतीफ़ भिटाई जो सुठो तव्हांखे डेडिकेट कयां थो आख़िरी शेर। जी। जिते जे रोअण सां रीझी त रातो ॾींहुं रोआं, जे रोअण सां रीझी त रातो ॾींहुं रोआं, लाड़े लुड़क अखियनि मां पेरे हुंद पवां, धरती सभु दुआ लुड़कनि सां लतीफ़ जे। वाह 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 वाह, ज़बरदस्त ज़बरदस्त। जिते छॾियो उते ई आहिनि अखियूं, अब्दुल लतीफ़ चए माग न मटाएं। वाह वाह। जिते छॾियो उते ई आहिनि अखियूं, अब्दुल लतीफ़ चए माग न मटाइनि, जे ॿियो दर वांझाइनि त कढी कागनि खे। वाह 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 वाह। बेटा ईअं बि चयो आहे त अखियूं तो में ओ सिपरी, तूं अखियुनि मंझ आहीं, اکين کي عبد لطيف چئي ڀانء نه ڀانء پر هي اڄ تائين اکيون آهن اوهان جي آسري. واه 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 واه. سر هي شاهه عبد لطيف جون سٽون. واه واه زبردست زبردست شنڪر ساگر. سائين شنڪر ساگر جون سٽون. گم نه ٺاهي ٽوليون جانا تنها توکي ڳوليون جانا. گم نه ٺاهي ٽوليون جانا تنها توکي ڳوليون جانا. هٿ نه لاٿو رنگن کي مون ڪهڙيون تو بن هوليون جانا. هٿ نه لاٿو رنگن کي مون ڪهڙيون تو بن هوليون جانا. مندر توڙي ميخاني ۾. مندر مندر توڙي ميخاني ۾ پياتل تولاء روليون جانا. گهم نه ٺاهي ٽوليون جانا تنها توکي ڳوليون جانا. اکيون تنهنجون سارنگ جهڙيون، ڇاتيون سمنڊ جون ڇوليون جانا. واه واه. اکيون تنهنجون سارنگ جهڙيون، ڇاتيون سمنڊ جون ڇوليون جانا. ساگر ايڏو سمجهون ناهي. ساگر ايڏو سمجهون ناهي. ڳالهيون ڪرڪي سمليون جانا. گهم نه ٺاهي ٽوليون جانا. تنها توکي ڳوليون جانا. واه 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 واڙي پانچ عمل پاڪستاني واه. اهو شڪر ساگر.